اڙي منهنجي پٽ جي فون. هلو. ها پٽ. بابا بابا تون چوندين نه ته منهنجو پٽ نڀاڳو آ، ڪڏهن به ڪونه ڪمائيندو، مون کي ڪم ملي ويو اٿئي بابا. ها پٽ صحيح ٻڌاء. ها بابا مان ڪم سان لڳي ويو آهيان. ها مان چيو بابا کي خوشخبري ٻڌايان ۽ ها مان توکي هن پراڻي ڪرائي واري جڳهه ۾ ڪونه رهڻ ڏيندم، هاڻي مان توکي پنهنجي جڳهه وٺي ڏيندم نئين. صحيح آ صحيح آ پٽ ڪم آ. سائين سائين الله نالي، سائين الله نالي، سائين الله نالي. هي ڇا سائين، مراگي 5 رپيا، ڪو مان پنا ٿو ڇا؟ اڙي 5 رپيا نه باقي ٿيا، تون مون کي ڪو قرض ٿو لهڻي ڇا؟ سائين ائين نه ڪيو، ڏيو ڏيو، ڪنجوس ڀائي ڇڏيو، ڪڍو ڪڍو کيسي کي هٿ هڻو. شڪر ڪر شڪر ڪر جو 5 رپيا ڏنا اٿمين. هل جان ڇڏ ته هڻئي نه وري چمپلون. نڀاڳ. وڏا ڪنجوس آهن ماڻهو، ڏين ئي ڪونه ٿا. هاڻي هن 5 رپئي مان ڇا بابي کي مان جڳهه ٺهرائي ڏيندم. سائين الله نالي خيرات ڏيو. اڙي اڙي تو فون ڪري چيو ته مان ڪم آيان پيو، تون ته هتي پنندو رهو ٿي. هي ڇا پنندو پنندو، مان پنهنجي در تي اچي پڳو آهيان، خبر ئي نه پئي آهي مون کي. No, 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 no.